امام حسین علیہ السلام دا آواز آیا، ٻچڑا توں وطن دے اتے رہݨا ہے، توں میݙی امڑی دی شکل والی ہیں۔ آواز آیا ہے، میݙی سئیݨ نے چھوٹیاں چھوٹیاں سہیلیاں کوں کٹھا کیتا ہے۔ آواز آیا، ہکو جیݙیاں سینگیاں کوں تے بیمار ودی ڳلاوے، آکھے مل وی گھنو میݙے سڄݨ پیارے، ساݙے کھڑے نے تیار کچاوے۔ او تساں رل مل منگو وی دعاوݨ مائیاں، میݙا اکبر سر پاوے۔ شالا روضے رسول اللہ دے سائے ول جنڄ اکبر دی آوے۔ 39 گھر دی ݙے چابی، 39 گھر دی ݙے چابی، 39 گھر دی ݙے چابی۔ میں اتھ بیمار ٹکیندا ہاں، 39 گھر دی ݙے چابی۔ آواز آئے، ارمان ام درداں ماری دے، ارمان ام درداں ماری دے، اکبر دی بھیݨ پیاری دے، ارمان ام درداں ماری دے، اکبر دی بھیݨ پیاری دے، اکبر دی بھیݨ پیاری دے، اکبر دی بھیݨ پیاری دے۔ ایکوں ݙے کے درد وچھوڑے دا، ایکوں ݙے کے درد وچھوڑے دا، پیا سڄݨاں توں نکھڑیندا ہاں۔ ایکوں ݙے کے درد وچھوڑے دا، ایکوں ݙے کے درد وچھوڑے دا، پیا سڄݨاں توں نکھڑیندا ہاں۔ 39 گھر دی ݙے چابی، 39 گھر دی ݙے چابی، میں اتھ بیمار ٹکیندا ہاں۔ میݙا آخری سمجھ سلام۔ آواز آئے، اہل مدینہ، او وسدا رہ او مظلوم دی ایہا وی دعا اے۔ توں شہر ہیں میݙے نانے دا، تیݙی نوری آب ہوا اے۔ او تیکوں چھوڑ کے ملک عراق دو وینداں، بݨ امت دی ڳئی منشا اے۔ تیکوں پارت ہووے میݙے کلہے گھر دی، ہک رہ ڳئی دھی صغریٰ اے۔ او ہک چھوٹا سانوں ٻیا ہس بیماری، ݙوجھا نکھڑ ڳئی سڄݨاں توں۔ ہس چاک گریباں حال فقیری، پئی روندی اے ݙیکھ گھراں کوں۔ او ایکوں اٹھ توں آپ لہایا اکبر، لڳی ٹھیس بیمار دے ہاں کوں۔ اے قبر دے وچ وی روندی ویسے، کر یاد اکبر دے ناں۔ جیندے عباس جئے بھائی، جیندے عباس جئے بھائی، او اڄ تائیں ٻاہر نہ آئی۔ جیندے عباس جئے بھائی، او اڄ تائیں ٻاہر نہ آئی، او اڄ تائیں ٻاہر نہ آئی، او اڄ تائیں ٻاہر نہ آئی۔ قرآن دیاں آیاتاں کوں، قرآن دیاں آیاتاں کوں گھدی نال۔